لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الانبياء والمرسلين يا اله العالمين ڪريم رب پنهنجي محبوب جي صدقي مرشدن ڪريمن جيڪو هي ننگر نياز ڪيو آ، محبوبن ڪريمن جو ميلاد ڪيو آ، ان ۾ قرآن پاڪ جا چار ختم شريف ياسين شريف جا 70 ڀيرا، مزمل شريف جا 360 ڀيرا، لک صلات شريف سبحان الله لک دفعا صلات شريف جا ٻيا 36,000 مرتبا ۽ نعت خواني جيڪو لنگر ٿيو آ مرشد ڪريم جي طرف کان مديني واري سائين جي دربار ۾ حضور پرنور ۾ هديي جو تحفو پيش ڪيو سي مولائي تحفو قبول فرما. حبيبن جي واسطي وسيلي سان تمام انبياء ڪرام، پنجتن پاڪ خلفاء راشدين، اهل بيت، آل و ازواج مطهرين، جملي صحابه، تابعي، تبع تابعين، شهداء سڳورا، حضرت محبوب سبحاني، قطب رباني، سيدنا مرشدنا غوث الاعظم رضي الله تعالٰي عنه جي دربار ۾ پيش ٿا ڪيون. يا الله قبول ۽ منظور فرما. اله العالمين پنهنجي محبوب ٻانهن جي صدقي، مديني واري سائين جي صدقي، خصوصاً بالخصوص حضرت قبله سائين محمد شاهه بغدادي رحمة الله عليه، سائين غلام مرتضيٰ رحمة الله عليه ۽ ان مقام جي اندر مدفن جيڪي به مؤمن مؤمنياڻيون آهن ۽ خصوصاً منهنجا مرشد هادي ڪريم سائين مور سائين بادشاهه رحمة الله عليه، سائين علي محمد شاهه بادشاهه رحمة الله عليه ۽ ان مقام جي اندر مدفن جيڪي مؤمن مؤمنياڻيون آهن ۽ خاص الخاص اسان جا مرشد هادي سخي سائين حاجي سائين بادشاهه رحمة الله عليه. جي روح پاڪ کي ثواب ملي محبوبن ڪريمن جي وسيلي سان يا اله العالمين تون ڪريم ربا پنهنجي محبوب جي صدقي بادشاهن جا درجات بلند فرما سندن جي قبر انور جي مٿئون لکين ڪروڙين رحمتون نزول فرما اله العالمين جيڪي پري اوري کان پنڌڙو پري آيا آهن انهن جي به عزيز اقارب جيڪي جهان ڇڏي ويا آهن مولا انهن جي روحن کي به ثواب ملي. محبوب جي جميع امت کي ثواب ملي. محبوب ڪريمن جي صدقي محبوب جي ميلاد جي صدقي مولا جيڪي به مرشد ڪريمن جي هن عرس مبارڪ ۾ آيا آهن سڀني جا ٻيڙا پار فرما سڀني جون خاليون جهوليون رحمت سان ڀرپور فرما بادشاهن جي لنگر کي تا قيامت تائين آباد ۽ شاد فرما بادشاهن جي اولاد کي منهنجا مالڪ مٺا پنهنجي محبوب مديني واري سائين جي شام نصيب فرما. محبوبن ڪريمن جي صدقي، مرشدن ڪريمن جي صدقي، جيڪي به پري اوري کان آيا آهن، منهنجا مولا ڪريم انهن سڀني جي گهرڙن، ڪکڙن، ٻچڙن جي مٿان رحم فرما. يا اله العالمين پنهنجي حبيب جي صدقي، مرشدن ڪريمن جي صدقي، دعائون پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرما. يا حي يا قيوم برحمتک استغيث ببرڪت ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا مولانا محمد وآله واصحابه اجمعين برحمتك.